مظاهر صاحب قربی اپا بیشی شتو من پین کان علاقه چو چو می اوین این بند سان سچه پلے اور قربی اپا بی دوانا شیشہ تو ان چی خوری زندگی اور گال چپن دیو مارڈرن ہیپی ہوٹل تیار گوئن تین دو ہزار چامین کھالی تیو دا مظاہر دو ہزار چامین لے زر یہاں زر نا دیو دو ہزار ستارہ میں وقت پین کھوئے مارڈرن ہیپی ہوٹل ہی اور ادان دی گاما تین پین اور دیو کھوئے اپوئی چوس پن پتی جاؤں کچرا فامی جگائن اور باقی دیوں مندو بندو تامی کیاری بھی اریت پن اور دیو ادال تو جو خاص طور ادال تا ندی بیچ ادیت پن جو دے ادال تافو وارگوز باقی دیر کنر کا عمل چار دواری ہوت اور آو دا کونی تھوم چھتری بھی ہوتیت پہوں کی چند پوئن مین کی چند پو مظاہر صاحب خواہین جو دو باقی دیوں دا جو دے دیوں کھون ثقافتی دی چوروں بروں کن دیوہن جو دیچی زرد نا خدای آنل سے مہنا دیوں لدی حضر بن جوا چورون زربین اور دا دیدیون شیشی سٹن انجو دا او ایت پوسا سٹن ان دن او ات چک تون ما جو دوسا سٹن انجو دا دن دیت پوسا ان سٹن جنگی سومیو دی گلاز بلاسی آسو جو دا باقی دی پودو دی ہیت پنجو دی باو تو سائے میرے دے اور باقی دی ہوتل پو انجو دا باقی کھوری بھی آپو بوتل بوتل سے امبت ہون ات پنجو کوان علاقی چھو چھو میں انجو آو دھو میں دا لیٹ پو واشو میں لیٹین یہ دانا تعجب پسوں وانا مظاہر صاحب کھوری بھی آپ دیہیت وانا مختلف لس کن مختلف کڑوں کھوری بھی آپ بھی علاقے سرمائن جو ہو وانا کھوئے حالات پہ تو یہ دانا سامنا جو ہو سرما سنچین بھی وانا کھولا ساحل بلتی ذرا جو کن مائن جو ہاں چھو ایک نمبر لے کسا ادار گوما چھوت کوئے بڑا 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 اللہ سے جو کردار دان لوں ویسے بھی ڈرو میں چھو میوں